کیتی ہوئی ازال دی ڳالھ اے۔ ویلے مرݨ دے قدسی لکھ گھندن، ایندے مرݨ دا کیڑھا سال اے۔ او جیڑھے نیک اعمال کریسیں توں، اوہے گھن ویسیں توں نال اے۔ نئیں کفن دی جیب بلال ہوندی، نہ نیسیں زر تے مال اے۔ او نئیں کفن دی جیب بلال ہوندی، نہ نیسیں زر تے مال اے۔ اللہ پاک توں ݙر اے بختاں دی۔ ہک امیر بندے کوں، یعنی کہ جیڑھا ہے غریب بندے دا کوئی تھوڑا جیہاں سائیڈ جو لڳی ہتھوں، امیر بندے دا قصور ہوندا ہے کہ تھاپی مار ݙتی ہے، تے ہݨ غریب دی جیڑھی آہ نکلی ہے، اوں شعر دے منظر کوں لکھے، ذرا توجہ کریسو جیڑھا ہے۔ اوئے اللہ پاک توں ݙر، اوئے اے بختاں دی۔ او تیݙے نت برسات نی رہݨی، تیݙا ناں مٹ ونڄݨا اے دنیا توں، تیݙی کوئی ڳل بات نی رہݨی۔ اوئے رکھ یاد ہمیشہ، اوئے تیݙے یار دی، او تیݙے نال جماعت نی رہݨی۔ روح جݙݨ حقانی نکل ڳئی، تیݙی ککھ اوقات نی رہݨی۔ سچ ہے یا کائنا؟ اوئے روح جݙݨ حقانی نکل ڳئی، تیݙی ککھ اوقات نی رہݨی۔ اتھاں ہر کوئی ہے پردیسی، کوئی اڄ کوئی کل ٹر ویسی، کوئی اڄ کوئی کل ٹر ویسی۔ کلام دا ہک آخری جملہ صرف پڑھݨے، ذرا توجہ کریسو ذرا۔ اتھاں ہر کوئی پردیسی، کوئی اڄ کوئی کل ٹر ویسی، کوئی اڄ کوئی کل ٹر ویسی۔ اوئے سچ